پئون ڪجهه ڏاڍي مون کي خوشي ٿي آ مدرسو به ڦل پوٽرن جو الحمدلله ٻارڙا به گهڻا سارا ڦل پوٽرا الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي بھرحال قوميت جو مسئلو تصور ته اسلام ۾ ڪونهي پر پو به ڪجهه چوندا آهن ته آهي قرآن پاڪ ۾ الله سائين فرمايو وانذر عشيرتک الاقربين محبوب تون پنهنجي مٽن کي سمجهاء معنيٰ ڪجهه نه ڪجهه آهي سائين الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي منهنجي قوم وارن کي به راهه راست تي هلڻ جي توفيق عطا فرمائي نه ٻڌائيندي به ٻڌائيندو آهيان ٻاهر سڄو ملڪ مان به گهمان ٿو الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي منهنجي پورهيي کي به قبول فرمائي پوء ڏينهن رات مان به نه ڏسندو آهيان مختلف علائقن ۾ پئي هلندو آهيان پوء سچ اهو آهي مسجد ۾ ٿو چوان ته ڪڏهن ڪڏهن ڌاڙيل ملندا آهن. ۽ وڏا وڏا خطرناڪ، جهڙي مهل ڏسيندو هان ته امداد الله ڦل پوٽو ته ڪيترين جاين تي هٿيار پري ڪري هٿ ڏيندا هن ۽ چوندو ڦل پوٽو تون آهين. اهو مختلف علائقن ۾ پنهنجي علائقي ۾ پنهنجن کان ڀؤ ٿيندو آهي. اهي اهي معاف نه ڪندا آهن. چوان پيو بابا منهنجي گهر وٽ اتي وارث ڳنڀير کان پري محمود ڳوٺ اتي پيا ڦرن. اڙي بابا مان توهان جو وري مولودن جا ڪتاب، چوان پيو ۽ مولودن جا ڪتاب سائين توهان کي سڀ ڪجهه ملندا، سڀ ڪجهه ڪو نه ڏنائون. ٻئي هنڌئون ته ماشاء الله سڀ ڪجهه موٽي به ملندو، ڪن ڦريو آ ته موٽي به ملندو آ پنهنجن منهن. تنهنجي ڪري مان به پنهنجي منهن سان دعا ڪندو آهيان ته منهنجا الله جي مون کي به ڦل پوٽن ۾ پيدا ڪيو ٿي ته منهنجا رب مان به سڀني جي لاء دعاگو آهيان. رب سائين منهنجي دل به گهري ٿي ته سڀئي منهنجا خوش ستابا هجن، اهي چوريون ڦريون ڏوريون اهي نه ڪرن. الله کان دعا آهي ته الله تعالي سڀني کي سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. ڏاڍي مون کي خوشي ٿي آهي جيترن ٻچڙن قرآن پاڪ پڙهيو وري اڃا اهي عالم ٿي پوندا ته اسان الحمدلله خود ڪفيل قوم ٿي پونداسين ته ڦل پوٽا قوم مولانا محمد اويس صاحب به حضرت مولانا بدرالدين صاحب جن ڏٺو انهن کي خبر هوندي الحمدلله انهن جا فرزند ارجمند اهي به سامهون آهن مان الله کان دعا ٿو ڪيان سچ اهو آهي ته مرڻو هر ڪنهن کي آهي پر شل چڱا ٿي مرون. مولانا مير محمد صاحب الله تعالي انهن جي عمر ۾ عزت ۾ برڪت فرمائي اڌ جنت توهان کي گهمائي آيا اڌ جنت سچي ڳالهه اها اٿو پنهنجي کي پرچائڻ ڏکيو الله کي پرچائڻ سولو آهي پر شل ٻانهي کي سمجهه اچي الله کي ڇڏ اي معنيٰ هو جي چوندا آهن نه اسڪول جي ٻاهرون صبح جي پهر ۾ اسڪول جو ٽائيم هوندو آهي پوء استاد ڪندا آهن ساڍي اٺين ٽائيم آهي شاگردن جو ڀڄندا ايندا ٿيلها کنيون ڀڄندا تڪڙا تڪڙا ٽيم ساڍا اٺ ٿي ويو پر ساڍن اٺن کان پوء وري دروازو بند ڪري ننڍي دري کوليندا. پوء به هڪڙو استاد ويهندو جيڪو شاگرد ڪجهه دير ڪندو ڪن کان وٺي هڪڙي چماٽ هڻندس وري به ڌڪو اسڪول ڏي ڏيندس هل بابا ڪلمو جنهن کي الله سائين نصيب ڪيو آهي اهو اڳي پوء جنت ڏي ويندو باقي هي ڪن ڪڙڪ ٿيندي ٻه ٽي موچڙا لڳندا مان رات به هڪڙي هنڌ هيس ڪلهه ڪلهه هيڏي قمبر کان پري مان دوستن کي هڪڙو ٻڌايم مان جو هڪڙو جو همراهه پري کان دبئي کان ڀلو گلاسن جو شيشي جا گلاس سيٽ موڪلي ڪوپن جو سيٽ موڪلي اڃا گهر ۾ رکيئي ننڍڙو ٻار جو آيو ٿڏي سان اهو ڀڃي ڇڏيائين. پوء ڀاء انهي ٻار کي ماربو ته ڪونه. چماٽ هڻي وري به پنهنجي گهر ۾ رهائبوس کڻي ٻيهر چئبوس ته وري ٻيهر غلطي نه ڪجا. آهيون سڀئي ٻانها الله جا. گرا گندا سڀ الله جا. نيڪ به الله جا برا به الله جا. ائين ناهي ته نيڪيء جي ڪري ڇٽي وينداسين برائيء جي ڪري ڦاسي وينداسين. بس سڀئي ان جا آهيون پنهنجو رحم ڪندو. الله پنهنجو رحم ڪندو. باقي اسان کي سڌرڻو کپي. اسان کي سڌرڻو کپي، سڌرڻ سولو آهي. سچي ڳالهه آهي ته منهنجي چهري تي ڏاڙهي آهي. توهان جي آڏو آهيان، توهان کان پري به ڪونهيان، ويجهو آهيان. ها نه، زندگيء ۾ ڪڏهن به ڏاڙهي ڪٽيم به نه ڪوڙيم به نه. ڪوڙيم به نه، ڪٽيم به نه، خط به نه ورتم، جيئن آئي تيئن رهائي ڇڏيم. شاديء ۾ رڪاوٽ ڪونه ٿي، پئسن ملڻ ۾ رڪاوٽ ڪونه ٿي، عزت ۾ رڪاوٽ ڪونه ٿي، حج تي وڃڻ ۾ رڪاوٽ ڪونه ٿي، هر سال عمري تي وڃڻ ۾ رڪاوٽ ڪونه ٿي، باقي رڪاوٽ ڏاڙهي جي ڇا ۾ آ؟ اهو مان کي اڃا تائين سمجهه ۾ نه ايندي آ. تنهنجي ڪري مان دوستن کي چوندو آهيان اهي ٻه ٻه ڳالهيون آهن، هڪ ماڻهو ڪاوڙبو، هڪ خوش ٿيندو، رسول الله ناراض ٿيندو، شيطان خوش ٿيندو ڏاڙهي ڪوڙائڻ تي. پوء توهان جي مرضي آ، ڪلمو پڙهيو آ مصطفيٰ تي، پوء رسول الله کي رنجايون، شيطان کي خوش ڪيون، اهو سونهين نه ٿو. تنهنجي ڪري ڇڏي ڏيو. ٻيو نه هجي نه هجي پنج وقت نماز ڪنهن کي نصيب ٿي وئي، ڏاڙهي چهري تي اٿس انشاء الله انشاء الله ثم انشاء الله جنت ان جي پکي ۾ آهي. باقي انهي پاسي ڏي به ٿورڙي وک به نه وڌايون ته يار ڏک آهي. مان کي ته حيرت ٿيندي آهي نوجوان ته اڃا ٽيڏي سيڏي اک سان به ڏسندو ائين هيڏا توڏا ڦوڙي ڪري پراين ماين ڏي اهو ته ائين ڪندو ڪراڙي جو ڇا ٿيو آهي. سنڌيء ۾ چوندا آهن ته اها قبر ڏي پير اٿس، نه ڪهڻ جو نه ڏوهڻ جو ناهي. ابا انهي کي ڇا آهي جو اهو ڏاڙهي مصطفيٰ جي سنت نٿو رکي. الله کان دعا ٿو ڪيان الله تعالي شل سمجهه عطا فرمائي. سچي ڳالهه جلسن جا لب لباب به اهي آهن ته ڪجهه نه ڪجهه فائدو ٿئي. ائين ماڻهو دل ۾ چئي ڇڏي ته منهنجا الله اڄ مون کي تو هيء ڪنن تي ڳالهه آندي آ، آهيان ته مان به محبوب جو امتي. بس انهي جي صدقي مون کي توفيق ڏي، مان پنج وقت نماز جي پابندي ڪندس، منهن تي ڏاڙهي رکندس، انشاء الله العزيز جلسو ڪامياب ٿي ويو. باقي ڇڙو اسان کي پئسا ڏيو، ڪڪڙيون کارايو، مختلف طعام کاربا، اسان به توهان کي واهه ۾ واهه ڪري ڇڏيون، واهه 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 جيئن وڻين پيا ڪرن ائين نه. تنهن جي ڪري جلسن جو اثر ائين ٿيندو جڏهن ڪجهه نه ڪجهه فائدو ٿئي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي شل توفيق عطا فرمائيندو. مان به سائين جو گهڻو ٽيم نه ٿو وٺان. شايد مولانا ظهور صاحب به آيا آهن. ان شاء الله العزيز انهن جو به خطاب ٿيندو. مختصر تمام شعر مان ٻڌايان ٿو الله جي تعريف ۾. چي تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا. سائين اويس صاحب کي مان ڏيکاريم پئي هتي مطلب هتي منهنجا ائين نظر ڪندو پنج ڇهه پٽ آهن مانجا هتي پر مان الله کان دعا گهرندو آهيان ڀلا جيڪڏهن سڀئي عالم نه ٿيا سڀئي حافظ نه ٿيا ناهن ته نه ٿيا پر مان جي دل تڏهن خوش ٿيندي جو سڀني جي چهرن تي ڏاڙهي هجي پنج وقت نماز پابند ڪرن مانجا ٿڪ لهي پيا ابا چئو منهنجا ٿڪ لهي پيا سڀئي مولوي بڻجن اهو منهنجي اختيار ۾ ناهي اهو رب جي هٿ ۾ آهي مان پنهنجي اکين سان ڏسان ته شل منهنجي اولاد نماز جي پابندي ڪري منهن تي ڏاڙهي رکي امداد الله جا ٿڪ لهي پيا الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي ائين سڀني جا ٿڪ لائي چئين تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا ڪم جي نه ها ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا ڪم جي نه ها ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا ڪيڏو ته توکي سجدي ڪرڻ منجهه مزو آ ڪيڏو ته توکي سجدي ڪرڻ منجهه مزو آ دروازا تنهنجي قرب جا الله کلن ٿا دروازا تنهنجي قرب جا الله کلن ٿا ڪم جي نه ها ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا ڪم جي نه ها ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. مون کي نه ڪڏهن پنهنجي رحمت کان پري ڪر، مون کي نه ڪڏهن پنهنجي رحمت کان پري ڪر، پرواهه نه آ مون کان ٻيا منهنجي مٽن ٿا، پرواهه نه آ مون کان ٻيا منهنجي مٽن ٿا، ڪم جي نه ها ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا، ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. پيادا پيادا ڪٿي آ سوار ته ڪي سوار ٿيا پيادا، پيادا ڪٿي آ سوار ته ڪي سوار ٿيا پيادا، هيرا به ڪڏهن ڌوڙ مٽيء منجهه. جي رلن ٿا هيرا به ڪڏهن ڌوڙ مٽيء منجهه رلن ٿا ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. مشهور ٿيو صدقي تنهنجي الرو حفيظا مشهور ٿيو صدقي تنهنجي الرو حفيظا تنهنجا ٿو لکان حمد وڏا مان ملن ٿا تنهنجا ٿو لکان حمد وڏا مان ملن ٿا ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا تون ٻاجهه ڪرين ٿو ته لهي سور وڃن ٿا، ڪم جي نه ٿيڻا ته اهي ڪم به ٿين ٿا. مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير. عرش به جنهن جا پير چميا آهن، اهڙي پرينء سان پڄندو ڪير؟ اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ. طائف وارن ڪيڏي جفا ڪئي، پوء به ته دل برتن لئه دعا ڪئي، پوء به ته دل برتن لئه دعا ڪئي، دشمن تي ائين رحمت جي ٻيو بارش بڻجي وسندو ڪير، بارش بڻجي وسندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير، عرش به جنهن جا پير چميا آهن، اهڙي پرينء سان پڄندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ. جنهن دم دلبر عرش ويو هو، چاهه منجهان رب هيئن چيو هو، تون ئي پرين مهمان آ پهريون، تون ئي پرين، تون ئي پرين مهمان آ پهريون، توکان اڳي هت ايندو ڪير، توکان اڳي هت ايندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ. دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ عرش به جنهن جا پير چميا آهن، اهڙي پرينء سان پڄندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ. محشر مهل سڀئي جت ڏڪندا، نفسي نفسي رسول به چوندا، نفسي نفسي رسول به چوندا، آدم چوندو احمد آڻيو. موسيٰ چوندو، احمد آڻيو قادر سان ٻيو ڪڇندو ڪير، قادر سان ٻيو ڪڇندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ. روز حشر فاروق به روهي. وجهندس رب کي حبيب جي ڊوهي، روز حشر فاروق به روهي، وجهندس رب کي حبيب جي ڊوهي، مالڪ معافي مڃ حسنيء جي، مالڪ معافي مڃ حسنيء جي، تون نه مڃين ته مڃيندو ڪير، تون نه مڃين ته مڃيندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ.